والے ماسی ہے کہ کون ہے اتھاں؟ نہ، او تاں تھی تے میں پرنیساں منے کوں۔ کیڑھا منا؟ منا میݙا مسات۔ بھا لڳدی سی۔ او آہدی ہئی، میرے کول ݙو ترے دفعہ آکھیا، میں کہیا میں منے تے تریر کوں پرنیساں، او آپت وچ سکے مکے لڳدے ہی نہیں۔ ہاں، لڳدے ہی نہیں، ایویں تیرے جائزے چاہیدی ہوسی، بھئی ذرا نا، بھئی ݙیکھاں، اے ایندا دل چیک کراں، بھئی ݙیکھاں ایندا کیویں ہے، تے پتہ نہیں ہے بدمعاش ہے۔ اچھا، اے بدمعاش ہے؟ ہاں، ایویں قد چھوڑ نہ ݙیکھ۔ ہاں نا سئیں؟ ہاں۔ میں کہیا ایویں قد چھوٹی نہ ݙیکھ، قد ایندی چھوٹی ہے تے اعمالاں دی پوری ہے۔ تے عصمت، ہاں۔ قسم رات ایݙی انتظار کروائی عصمت، میں آکھیا بھئی جیڑھے نا، اگر میں تیرے گھر، اگر توں میکوں آکھیا نا میرے گھر لڳا، میں پیدل جو توں ٹرݨ شروع تھیواں، میں تیرے گھر اوں ٹائم تے پہنچ ونڄاں، جیڑھے ٹائم تے تئیں میں تیری انتظار کیتی ہے نا۔ اچھا۔ قسم۔ ہݨ میں، اچھا، میں معافی منگدی ہاں انتظار دی۔ نہیں، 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 میں تیکوں ݙسیندا پیاں۔ پہلے میری نیت تے میں وینا ٻیلی کوں، میں موٹر سائیکل تے پڄا وا نا۔ اچھا۔ تے میں وینا عاصمہ کوں ملݨ، دل اچ آکھیم، ولا میں آکھیا جیں رابطے نہیں کیتا، او کیڑھا پتہ ہوسی میرے آیا کھڑے، ٻاہروں کونی آیا کھڑا۔ میں آکھیا ویساں جیڑھی اوندی توت آلی کندھ تے او جتھاں توں ٻیٹھی رہی ہاویں تے میکوں آکھا وی موبائل اتھیں رکھ چا نا۔ ہیلو۔ اچھا۔ میں اتھاں ونڄ کے توت آلی جا تے ونڄ کے کریساں، ہیلو عصمت۔ تے میں آکھیا سیٹی ݙیساں، وت میں آکھیا پکھا چلدا کھڑا ہوسی، او کیویں سمجھ آسی؟ وت میں آکھساں بھئی میں ٻیٹھا رہساں، ٻیٹھا رہساں، جیڑھے ݙیکھساں بھئی ہݨ یکے نیندر پئے ڳئے۔ میں ویساں تے عصمت تھوڑی نیندر پئی ہوسی ونڄ کے نا، ہے نا؟ ہاں، نہ، میں آکھیا میں عصمت کوں ایں جگہ دا سمساں نا، ایں میں مت ݙر ونڄے۔ میں ونڄ کے میں عصمت دے ہونٹاں تے ہونٹ لیساں نا۔ ہاں، میں جاڳ ویسی۔ ہاں، او جیویں آکھے سئیں ستن سوچ کے سئیں ہوݨی، توں پیار نہ کر متاں جاڳ پوون۔ اچھا۔ توں امجد سوچ کے صلحیں دا کھسکار نہ کر متاں جاڳ پوون۔ ہاں، اچھا، ٹھیک ہے۔ جی۔ جی۔ روح منگدا ہے میرے واسطے نا۔ ہاں۔ تھوڑا ڈھیر۔ ہیلو۔ میں آکھیا، ہݨ سمجھ آندی پئی؟ ہیلو۔ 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 ہاں، ہیلو۔ آندی پئی سمجھ؟ ہاں، ہاں، آندی پئی۔ میں آکھیا میرے واسطے، میکوں یاد کریندی رہنی۔ ہاں۔ روح منگدا نہیں منگدا میرے واسطے؟ ہیں؟ روح منگدا نہیں منگدا، تھوڑا ڈھیر۔ کیڑھی شے کیتے؟ نہ، نہ، میرے واسطے۔ تیݙے کن تاں دل آہدا ہے۔ اچھا۔ اچھا۔ وت راز ہی رکھ ڳئے۔ ہیں عصمت؟ اچھا، حقی تیکوں ٻئی ݙساواں۔ ہاں۔ کل تیرا فون نہیں آیا نا، میں آکھیا شاید عصمت لڳی ڳئی ہوسی جلسے تے، وت میں آکھیا ان تے کݙاں ویندی ہو۔ کتھاں جلسہ ہے؟ او ہاں، کی ہے موسیٰ خان والا جلسہ۔ موسیٰ خان والا، ایݙی عوام ہے، ایݙی، میں امی کوں چاوݨ ڳیا، میں کوئی ڳیا، میرے کول موٹر سائیکل کوئی نہ، میں ویچ چھوڑا ہئی۔ اچھا، ویچ ڳیا شودا۔ ہاں، ولا میں اڄ بس ٻیا گھن آیا نا، سی ڈی۔ اچھا۔ تے او ولا ادھر ہے نا، میں وت ایہو کہسی، میں کول بھائی موٹر سائیکل تے ونڄ امی کوں چا وا نا۔ میں اتھاں ڳیا امام بارگاہ دے گیٹ تے کھڑا تے کھڑا، وی ہݨ کیویں سݙاں؟ ولا کیتے کیرواں دی بلوچݨی ہئی، او میݙی سوہݨی ہئی، اوں آکھیا، بھائی جان، تساں کیکوں گھنݨ آئے وے؟ میں آکھیا، میں اپݨی امی کوں۔ او ڳئی ہے، او غم وت ٻئی کوں بھیڄم، او غم وت ٻئی کوں بھیڄم، او غم وت ٻئی، جیڑھی پہلے پہلے ڳئی، اوہا ولا ڳول آئی ہے۔ اچھا۔ یکیاں تے یکیاں تریمتیں میرو ݙیہدیاں ہن، ادھیاں ٻاہروں ٻیٹھیاں ہن نا۔ تے یکیاں تریمتیں میرو ݙیہدیاں ہن، اکھ اچ اکھ پا کے میں ولا لمے تے منہ کر کھڑا، کالے میرے کپڑے ہن، سر تے میرے ٹوپی ہے۔ اچھا۔ میں ولا لمے تے منہ کر کھڑا، میں کہیں بھی اوکے سی، جیویں ڄݨے کھڑے ہن، میکوں شرم آندی، انہوں تریمتیں ٻیٹھیاں ہن، ولا ولا میرے منہ دو ݙیہدیاں ہن نا۔ اچھا۔ تے میں ولا اونہی ویلے او کیروانی سݙ گھنے تے میں موٹر سائیکل تے چڑھیندا تے پچھاں۔ اچھا۔ میں نہ، نہ، میں اتنے سفر تے نہ ویندی۔ جی، اچھا، میں آکھیا شاید کاکو یا گھن ڳیا ہووے کوئی موٹر سائیکل تے۔ نہیں، نہیں، کاکو جیویں ہݨ سکول ویندا نا۔ اچھا، اوویں توں آکھیں سہی تاں مجلس تے تساں آکھو تاں بھئی، ایہو کہ ڈھیر پندھ ہووے تاں بھئی، ساکوں موٹر سائیکل تے یا کہیں تے پچا ویندن۔ نہ، نہ، کاکو نہیں ویندا۔ ٻیا وݙا بھرا؟ او شاید ٹائم تے نہیں آندا۔ اچھا۔ موڑی تے گھر کھڑدا کوئی، صرف اوندی کل چھٹی ہوسی، جمعہ ہے نا۔ اچھا۔ بس آندے پھرنے، اوندے جمعے دے جمعے چھٹی ہوندی ہے۔ اچھا، تے کاکو کیا آہدے، میں نہ ویندا؟ نہ، او آہدے میں ہݨ تہاݙے کول سکول بھرنا۔ اوئے کاکو ݙا آندا ہے موٹر سائیکل چلاوݨ دا؟ ہاں، آندا ہے، آندا۔ اڳلی رات، پرلی رات میرا بھݨوئی آیا نا، ریحان نا۔ اچھا۔ تے او ساݙے گھر موٹر سائیکل کھڑا کے لڳا ڳیا انہاں دے گھر چاچے۔ اچھا۔ تے کاکو جیڑھے کم کیتے نی، چلا چلا کے میں آکھیا بھائی کیا پٹرول ساڑی ویندے، چھوڑ پراں، ادھی رات آ ڳئی۔ میں آکھیا واہ، میں جو وݙا بھرا نہیں ݙیندا موٹر سائیکل، میں ایندے تے لازا لا کے۔ ہوں یار، میں ٹپا نا، میں کروکݨا کوں نہیں ݙٹھا نا، میں پرسوں جیڑھا نا ٹپا آنم تے او جیڑھا نا سائیکل دے چھپر کول کھڑا تھیا۔ ایویں اوندی عادت ہے جیڑھے میں ݙیہدے میرے سائیکل دی ٹیک لڳ کے ہینڈل جناب کے تے ݙیہدے۔ ہاں، ہاں۔ تے میں جی؟ میں آکھیا جی کر کے ݙیہدا ہے۔ ہاں، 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 میرے ݙیہدا، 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 ݙیہدا۔ اچھا، اے ݙسا ریحانہ، پرسوں ہئی کہ ترسوں ہئی؟ میں آندا پیا ہم، جی؟ ہاں۔ پرسوں ہئی کہ ترسوں ہئی؟ تساں ودے آوے نا، میرے نال ہک ٻیا چھوہر ہئی۔ نہ، نہ، او ریحانہ ہئی، او لال سلوار پاتی دی، گلابی رنگ دی، تے کالی قمیض۔ کالی قمیض، شاباش وی۔ او جیڑھا نا، تے او ملا، میں ولا ولا میرے ݙیہدی، میں تیرا سمجھے، مت میں آکھے، یعنی او اوندا وجود پتلا ہے تے میں آکھے اسماء دا ذرا تھوڑا موٹا پوندا ہی میں نا۔ او جیڑھا نا، سر تے لائی ودی کالی مہندی، مطلب، اچھا۔ میرا چولا پاتا تھا، او آکھے جو اے میرے چولے تے ڈانگ لڳ ویسن کالے، میں اے تاں کالا چولا ہے نا، ایندے تے لڳ میں جیڑھے ملݨ آئی کرنا نا۔ ہاں۔ میں جیڑھے ملݨ آویں، میں اوہو جوڑا پا کے آویں جیڑھا، او کیڑھا ہوندے، گلابی چولا تے کالی سلوار۔ اے قسم ہے، سوہݨے سوہݨے توں جیڑھے کپڑے پاتی ودی ہونی نا، میں ݙیکھاں۔ ہے نا؟ اچھا۔ تے میں تیکوں ݙیکھاں، میں اورے میں موٹر سائیکل توں ڈھانا۔ اچھا۔ قسم ہے، ہک دفعہ تاں توں میں کھڑا ݙینی نا۔ ہک دفعہ جیڑھا نا، میں مہندی تے ڳئی ہاں نا، تے بلا تے۔ اچھا۔ تے ولی آں اتھوں دیگر the time ہے، میں امی تے میں تے کھڑی ہاں، تے چاچے ہن کافی دا سوٹ میں گھدا ہے، 4500 لڳا ہے۔ اچھا۔ گلابی کلر دا، جیویں ریحانہ سلوار پاتی ودی، اوہو کلر ہے۔ اچھا۔ اتنا خوبصورت، میرے پیر ݙسدن صرف تلوں، اتنا لمبا چولا ہے۔ بس گھیرا بݨاوے، گلا بݨاوے، ٻانہاں پچھوں کن تے بیک لڳاوے۔ ایݙا سوہݨا ہے۔ میں تے کے ݙساں، ریحانہ آہدی، ایہو میں تے ٻئے چاچے نے سچا، ولا جان چوری آکھے میں نہ۔ ولا جیڑھے، ولا کیا قسم نہ گھندی؟ نہ، او تے میں نہ گھندی۔ ٻئی ہک میری چوری کر ڳئی ہے۔ اچھا، کیڑھی؟ او میرے نالے چ آ ڳئی ہے، میرے کوں پتہ نہیں لڳا۔ شیلا چا کے ݙتا تے میں ویساں تے ونڄ نبڑساں ایندے نال۔ تے میں آکھیا ایہو کیسی میری ڳالھ کریندی ہے؟ نہیں۔ کوئی؟ کوئی نہیں کریندی۔ کیا؟ نہ، نہ، انہوں جیڑھے میں ٹپاں، میری ڳالھ کسی بھی ٹپا ویندا یا کوئی کہیں قسم؟ ہاں، اے ڳالھ میں آکھیا، اڑی شاہ نوں ویندا پئے۔ اچھا، یکیں پتریری میں شاہ سݙیندیاں؟ ہاں، تے کیا؟ ہاں، اے آہدیاں، جیویں کہ بس وت شاہ ڄاݨے، نجف دا راہ ڄاݨے۔ ہاں۔ تے ہیں اسماء؟ ہاں۔ رات روح منگدا ہئی میری واسطے بھی شاہ کوں فون کراں۔ ہاں، روح تاں آہدا ہئی۔ تھوڑا ڈھیر آہدا ہئی۔ تھوڑا ہی آہدا ہئی، ڈھیر ہی آہدا ہئی۔ اچھا، تھوڑا ہی آہدا ہئی، ڈھیر ہی آہدا ہئی۔ صحیح ہے۔ تے میں آکھیا قسم ہے، ایہو کیسی اسماء، میں رات ایݙا پریشان رہیا۔ میں آکھیا اسماء میکوں کم از کم ݙساوے تاں ہا۔ توں ایویں نہ اگر پروگرام نہ بݨا، ہݨ میں پتہ ہے کیا کیتے، میں پیکج لائے تیرا راتی، ہݨ اڳے تاں لینا نا 6 توں 6 وڄے تائیں۔ ہاں۔ ہݨ 6 توں 7 تائیں ہے نا۔